بسم الله الرحمٰن الرحيم سر آسا هن سر ۾ مجاز ۽ حقيقت جو فلسفو ڏاڍو سٺي نموني سان سمجهايل آهي. داستان پهريون، ڪجي آس الله جي، پيهه نه وجهجي پاڻ، سچو جن پرياڻ، لنگهي سي پار پيا. ته ڪجي آس الله جي، آسرو الله ۾ رکجي، پيهه نه وجهجي پاڻ، پيار ۾ پريت ۾ پاڻ خود ئي نه وجهجي. سچو جن پرياڻ، جن جو خيال سچو آهي، لنگهي سي پار پيا، اهي پنهنجي منزل کي پهتا. آسا سڀ ڪهين ولهي، آسا ڪهين م ٻنگ، هرڻا ٻاڻ م لڳ، ماري خالي نه وري. آسا سڀ ڪهين ولهي، آسا راڳڻي به آهي، اها به سڀ ڪنهن کي وڻي ٿي. آسا خواهش به آهي، اها به سڀ ڪنهن کي وڻي ٿي، وڻندڙ آهي. آسا ڪهين م ٻنگ، پر آسا خواهش ڪنهن جي به وڪڙ ۾ نٿي اچي. اهو ائين آهي جيئن هرڻا ٻاڻ م لڳ، هرڻ کي به تير نه لڳي، ماري خالي نه وري ۽ شڪاري جيڪو آهي سو به خالي هٿين خالي نه موٽي. لوچان ٿي لا حد ۾، هاديء لهان حد، سپيريان جي سونهن جو، نه ڪو قد نه مد، هت سڪڻ بي عدد، هت پرينء پرواهه ناهي ڪا. لوچان ٿي لا حد ۾، جنهن جي ڪا حد ئي ناهي، اتي به ڳوليان، هاديء لهان حد، هاديء جي الله پاڪ جي ڪا به حد، ڪو به انت ڪونهي، جو ماڻهو اوستائين پهچي. سپيريان جي سونهن جو نه ڪو قد نه مد. محبوب جي حسن جو ڪو قد مد ڪو سنڌو سيڙو ڪونهي. هتي سڪڻ بي عدد، هتي پيار تمام گهڻو آهي. هتي پرينء پرواهه ناهي ڪا، هتي محبوب کي ڪا پرواهه ڪانهي. هئڻ تو حجاب، لنگهه ته لهين سپرين. الصلوة من الصلوة، خامي ٿيو خراب، جسم دوزخ داب، ڪل ڪائن داخلين. هئڻ تو حجاب، تنهنجو هجڻ تنهنجي خودي جيڪا اها رڪاوٽ آهي، لنگهه ته لهين سپرين. انهي کي پار ڪري، انهي کي اورانگهه ته تون محبوب تائين پهچين، خدا تائين پهچين. الصلوة من الصلوة، نماز کان پوء صلاة، نماز. خامي ٿي خراب، فنا ٿي وڃ. جسم دوزخ داب، تنهنجو جسم، تنهنجو بدن، داب، شان، شوڪت، هستي، اهو دوزخ سمجهه. ڪل ڪائن داخلين. خاتمو جيڪو آهي، هستيء کي جيڪو آهي سو خاتمو ئي آهي. آئون سين ان پار، آئون سين ان پار، ڪڏهن تان ڪونه پيو. ان الله وتر و يحب الوتر، نيئي ٻيائي ٻار، هيڪڙائيء وٽ هار، هنجون جي هئڻ جون. آئون سين ان پار، ڪڏهن تان ڪونه پيو. اهو خدا ڏي جيڪو رستو وڃي ٿو، اهو آئون سان خوديء سان ڪير به ڪونه ويو آهي. ان الله وتر يحب الوتر، بيشڪ خدا اڪيلو آهي ۽ اڪيلائيء کي پسند ڪري ٿو. نيئي ٻيائي ٻار، اهو شرڪ جيڪو آئون وارو شرڪ آهي، انهي کي تون ٻاري ڇڏ، باهه ڏي. هيڪڙائيء وٽ هار، هنجون جي هئڻ جون. تنهنجو جيڪو هئڻ آهي، جيڪا تون جو وجود رکيو پيو هلين، انهي جو جو ڏک، انهي جا لڙڪ، هيڪڙائيء وٽ هار، وحدانيت جي اڳيان انهن کي وهاء. معنيٰ انهيء شيء تي تون پڇتاء. آئون اوريان جهل تون، ڇڏيم پاڻ پچار. ڇرڪ ساڻ ستار، گهڻا گهاريم ڏينهڙا. آئون اوريان جهل تون، اي الله سائين منهنجي آئون جيڪا آهي، خودي جيڪا آهي ان کي تون اوريان جهل، روڪ. ڇڏيم پاڻ پچار. مون به پنهنجي پنهنجي ذڪر ڪرڻ ڇڏي ڏنو آهي. شرڪ ساڻ ستار گهڻا گهاريم ڏينهڙا. اي ستار! مون شرڪ سان ڏاڍو وقت گذاريو آهي. ٻن ٻيائي سپرين، پاڻان مون کي پل. آئون اوريان جهل، توکي رسي تون ڌڻي. ٻن ٻيائي سپرين. اهڙا سائين ٻيائي جيڪا سا ان کي کل ۾ وڃي پئي، پاڻان مون کي پل. مون کي خوديء کان محفوظ رک. آئون اوريان جهل. منهنجي انانيت غرور کي جيڪا سو ڪٿي اوريان روڪ. توکي رسي تون ڌڻي. اها انا جيڪا سا توکي جهڪائي ٿي، ڇاڪاڻ جو تون ڌڻي ۽ مالڪ آهين. عين شرڪ ايء، جي بي شرڪ ڀانئين پاڻ کي، وڃائي وجود کي، پاڻان پاسي ٿيء. هڏ هين ڪونهي هيء، هو پڻ ڪونهي هن ري. عين شرڪ ايء، جي بي شرڪ ڀانئين پاڻ کي، جيڪو چئين ٿو ته آئون توحيد ۾ آهيان. اهو ئي چٽو شرڪ اهو آهي. وڃائي وجود کي، پاڻان پاسي ٿيء. پنهنجي وجود کي، هستي مستيء کي وڃائي، پاڻ کان، پنهنجي خوديء کان پاسي ٿيء. ڇو جو خودي جيڪا سا اهو ئي ته شرڪ آهي، جيڪو چئين ٿو آئون آهيان. هڏ ئي ڪونهي هيء. هي انسان جي هستي، وجود ڪجهه ڪونهي. هو پڻ ڪونهي هن ري ۽ الله سائين به هن کان جدا ڪونهي. هي نه آهي هن ري، هو نه هنيان ڌار. الانسان سري و عناصره، پروڙج پچار، ڪندا ويا تنوار، عالم عارف اهڙي. هيء نه آهي هن ري، هيء انسان هن کان سواء ڪونهي، هو نه هنيان ڌار، الله به هن کان ڌار ڪونهي، جدا ڪونهي. الانسان سري و عناصره، حديث شريف ۾ آهي ته انسان منهنجو ڳجهه آهي ۽ آئون هن جو ڳجهه آهيان. پروڙج پچار، اهو فرمان جو غاز انهي کي سمجهه. ڪندا ويا تنوار، عالم عارف اهڙي. عالم ۽ معرفت وارا جيڪي صاحب عارف اهڙي قسم جي گفتگو ٻڌائي ويا آهن. انا عبد معبود تون، ات شرڪ نه ڪو شڪ. پچارون پرين جون، محبتين مرڪ. سو سڀوئي حق، جنهن ۾ پسن پرينء کي. انا عبد، آئون ٻانهو آهيان، معبود تون، عبادت جي لائق تون آهين، اتي شرڪ نه ڪو شڪ، انهي ۾ نه ڪو ڪو شرڪ آهي نه ڪو ڪو گمان آهي. پچارون پرين جون، محبتين مرڪ، جيڪي محبت وارا آهن، عشق وارا جيڪي آهن، انهن جي لاء آهي ته هو رڳو محبوب جو ذڪر ڪن، سو سڀوئي حق، جنهن ۾ پسن پرينء کي، جنهن ۾ پنهنجي خدا جو هنن کي مشاهدو ڏسن ٿا، انهي کي اهو، انهي ۾ اهوئي حق آهي. صورت سوجهه م تنهن جي. تون پي پڇين جو. سخن آهي سو، منهن مقابل نه ٿئي. صورت سوجهه م تنهن جي، انهي جي صورت انهي تي بحث مباحثي ۾ نه آڻ. تون پي پڇين جو، جيڪو تون محبوب يا جيڪو تون خدا جنهن جي تون پڇا پيو ڪرين، انهي جي صورت جي چڪر ۾ نه وڃ. سخن آهي سو، هو هڪڙي ڳالهه آهي، هڪڙي قدرت آهي، فطرت آهي. هڪڙو قانون آهي، منهن مقابل نه ٿئي. هو تنهنجي سامهون ڪونه ايندو، تون هن کي اکين سان ڪونه ڏسي سگهندين، پر هن جو جيڪو نظام آهي، انهي ۾ هن جو مشاهدو ڪري سگهين ٿو. سڃاپي نه صورت ري، صورت هڏ م سوجهه. ٿي ٻاراڻيء ٻوجهه، وڃائي وجود کي. سڃاپي نه صورت ري، جيڪو صورت کان، مورت کان، شڪل کان سوا سڃاڻي معلوم ئي نٿو ٿي سگهي، صورت هڏ م سوجهه. ان جي تون صورت جي چڪر ۾ نه پو، ان جي ڳولا نه ڪر. ٿي ٻاراڻي ٻوجهه، جيئن ٻار ٿيندا آهن، اڻ ڄاڻ ٿيندا آهن، اٻوجهه ٿيندا آهن، تون ائين ڪر. وڃائي وجود کي، پنهنجي هستيء کي، پنهنجي وڏائيء کي، ان کي وڃائي ٻاراڻي سوچ رک. وقت وڃائي ويهه، قضا جي ڪام ڪر. هيء تني جو ڏيهه، ٻئي جني ڇڏيون. وقت نماز جو وقت ٽاري ڇڏ، وري قضا جي ڪام ڪر، وري اها جيڪا قضا آهي ان جو به فڪر نه ڪر. هي تني جو ڏوهه، ڏيهه، هي جيڪو مقام آهي سو انهن جو آهي، ٻئي جني ڇڏيون، معنيٰ هي جهان هو جهان انهن ٻنهي کي انهن ڇڏي ڏنو. هن جو مطالبو صرف الله آهي. پڙهن وقت نماز جا ۽ قضا ساري ڪن. پايو منهن مصحف ۾، راتو ڏينهن رڙن. اهي مٺا ڪيئن مرڪن، اندر اونداهي جن کي. پڙهن وقت نماز جا، نماز باقاعدي پڙهن ٿا ۽ قضا ساري ڪن، جيڪڏهن ڪا نماز رهجي ٿي وڃي ته انهي کي به سنڀالي قضا به ڪن ٿا. پايو منهن مصحف ۾، قرآن ۾ منهن وجهو، معنيٰ قرآن جو به ڪن پيا. پنهنجو پڙهن پيا قرآن کي به راتو ڏينهن رڙن ۽ راتو ڏينهن روئن پيا رڙن پيا آهوزاري ڪن پيا اهو مٺا ڪيئن مرڪن. اهي مصيبت زده ڪيئن سرها ٿين، اندر اونداهي جن کي، جن جي اندر ۾ گمراهي آهي. سر نايو سجدا ڪرين، تن تواضع تو نه، هو جو مڻڪو من جو، جا سوڌو سورهي سو نه، ڪوڙا ٿيندئي ڪو نه، ان ڦوڪيء ڌوتي فائدو. سر نايو سجدا ڪرين، سر نمايو سجدا به ڪرين ٿو، پر تن تواضع تو نه، پر تن کي، دل کي تو اها نهٺائي ڪانه سيکاري. هو جو مڻڪو من جو، هو جيڪو دل جو، اندر جو جيڪو مڻڪو آهي، جا سوڌو سورهي سو نه، انهي کي تو ڪونه صحيح ڦيرايو، معنيٰ صحيح اندر وارو ذڪر جيڪو آهي، اندر سان ڪونه ڪئي، ٺلهي تسبيح ڦيرائي. ڪوڙا ٿيندئي ڪونه، ان ڦوڪيء ڌوتي فائدو. اي ڪوڙا، ان مقعد ڌوئڻ سان يا ظاهري پاڪائي ڪرڻ سان توکي ڪو به فائدو ڪونه پوندو. روزا ۽ نمازون ڪي قضا ٿي ڪن، پايو منهن مصحف ۾ ڪافر ٿي پڙهن. اسين منجهان تن، جن بيٺ نه ڏني هيڪڙي. روزا ۽ نمازون ڪي قضا ٿي ڪن. ڇو ته هي ڪي ڪمذات آهن جيڪي روزا ۽ نمازون پڙهن پيا. پايو منهن مصحف ۾، بظاهر قرآن شريف ۾ منهن وجهيو ويٺا آهن، پر ڪافر ٿيو پڙهن، ڪافر ٿي پڙهن، ڇو ته انهي کي عمل ڪن ڪونه ٿا. اهي معنيٰ هيڪڙائي جا انڪاري چئبا، جيڪي ان تي عمل نٿا، قرآن ته پڙهن پيا پر ان تي عمل نٿا ڪن. اسين منجهان تن، جن بيٺ نه ڏني هيڪڙي، پر اسين انهن منجهان آهيون جن هڪڙو به سجدو ڪو نه ڪيو. روزا ۽ نمازون، هي پڻ وڏو ڪم. او ڪو ٻيو فهم، جنهن مان پسن پرينء کي. ته روزا ۽ نمازون فرض آهن، هي پڻ وڏو ڪم، اهو وڏو عمل آهي، حڪم به آهي. او ڪو ٻيو فهم، جنهن مان پسن پرينء کي. پرينء کي پسڻ جي لاء، خدا جي جيڪا خوشنودي حاصل ڪرڻ جي لاء، اهي ٻيا عمل آهن. ورد وظيفا وسريا، نه ڪا رهي نماز، هينئرو بحري باز، چاچي ڪيو چنبل ۾. پنهنجي ڪيفيت ٿو ٻڌائي ته ورد وظيفا وسريا، مون وٽان ته ورد وظيفا ذڪر فڪر سڀ ويا هلي، نه ڪا رهي نماز، نماز به ڪانه ٿي پڙهي ٿئي. هينئرو بحري باز، چاچي ڪيو چنبل ۾. منهنجي دل جيڪا آهي. سا ته جيئن هڪ بحري باز هجي، عشق انهي جهٽي پنهنجي قبضي ۾ ڪري ڇڏيو آهي. جان جان پسين پاڻ کي، تان تان ناهي نماز، سڀ وڃائي ساز، تنهان پوء تڪبير چئه. نماز جو حق صحيح ادائگي جي ٿو ٻڌائي. جان جان تون پسين پاڻ کي، جيسين تون خوديء ۾ آهين، تون پنهنجو پاڻ کي محسوس پيو ڪرين، تان تان ناهي نماز، تيسين اها نماز ڪانه ٿيندي. سڀ وڃائي ساز، سڀ خيال، ذريعا، وسيلا سڀ ختم ڪري، تنهان پوء تڪبير چئه، الله اڪبر جي پوء چئه. جان جان پسين پاڻ کي، تان تان ناهي سجود، وڃائي وجود، تنهان پوء تڪبير چئه. جان جان پسين پاڻ کي، جيسين پنهنجو پاڻ جي خودي رکيو اچين، تان تان ناهي سجود، تيسين سجدو ڪم جو ڪونه اٿئي. وڃائي وجود، پنهنجو وجود کي ختم ڪري، فنا ڪري، تنهان پوء تڪبير چئو، پوء تون الله اڪبر چئو. جن وڃايو وجود، سي فاني ٿيا في الله ۾، نه قيام نه قاعدو، نه ڪو ڪن سجود، جي لاء ٿيا نابود، تي لاء رسيا بود کي. جن وڃايو وجود، جن پنهنجي خوديء کي ختم ڪيو، سي فاني ٿيا في الله ۾، هو خدا ۾ فنا ٿي ويا، فنا في الله ٿي ويا. نه قيام نه قاعدو، نه قيام بيهڻ نه قاعدو نه ويهڻ، نه ڪو ڪن سجود، نه ڪو سجدو ٿا ڪن، معنيٰ جيڪي ارڪان آهن نماز جا اهي ادا ڪونه ٿا ڪن. جي لاء ٿيا نابود، جيئن ته هو نابود ٿي ويا، فنا ٿي ويا، تنهن لاء رسيا بود کي، تڏهن جيڪو آهي سو هي بقا کي، بود کي وڃي رسيا آهن، معنيٰ بقا کي ويا آهن. فنا في الله کان پوء بقا بالله جو مڪان آهي. نابوديء نيئي. عبد کي اعليٰ ڪيو. جي مورت ۾ مخفي ٿيا، صورت پڻ سيئي، ڪبي ات ڪيهي، ڳالهه پريان جي ڳجهه جي. نابوديء نيئي، عبد کي اعليٰ ڪيو. هي جيڪو عبد کي، ٻانهي کي جيڪو هيڏو بلند مرتبو مليو آهي، اهو مليو آهي نابوديء جي ڪري، فنا جي ڪري، عبديت جي ڪري. جي مورت ۾ مخفي ٿيا، جيڪي تصوير ۾. مخفي آهن، لڪل آهن، صورت پڻ سي ئي اصل صورت ۾ به اهي ساڳيا آهن. ڪبي تڪي ئي ڳالهه پريان جي ڳجهه جي، پريان جي خدا جي راز جي ڀيد جي اتي ٻي وڌيڪ ڪهڙي ڳالهه ڪجي. ڳالهه پريان جي ڳجهه جي، ڳالهه مڙيائي ڳجهه. هينئر آ ڳجهه م ڳجهه ته پرينيون پرين ٿئين. ڳالهه پريان جي ڳجهه جي، خدا جي ڳجهه جي ڳالهه، ڳالهه مڙيائي ڳجهه، نسورو ئي ڳجهه آهي، راز آهي. هينئر آ ڳجهه م ڳجهه، اي منهنجي دل، ڳجهه م رل نه، ڳجهه، سمجهه، پروڙ، ته پرينيون پرين ٿئين، ته محبوبن وٽان توکي اها توکي محبت ملي، پاڻ تون پرين ٿي پوين. والله اعلم.